ناظرين مرحوم دودو خان لوهر جيڪو 19 ڊسمبر 1964 تي پيدا ٿيو. شروعاتي تعليم پنهنجي شهر مان ئي حاصل ڪيائين. هو ننڍپڻ کان ئي هوشيار ۽ محنتي هو. دودو خان لوهر 1985 عيسويء ۾ بطور پوليس ڪانسٽيبل جيڪب آباد ۾ ڀرتي ٿيو. پنهنجي ڊيوٽي ايمانداريء سان ادا ڪئي جنهن سبب تمام گهڻو مقبول به ٿيو. سندس شخصيت بردبار هئي. سندس بردباري جو مثال سڄي سنڌ ۾ مشهور آهي. سندس يادگيريون اڄ به شڪارپور جي عوام ۾ سمايل آهن. مرحوم دودو خان لوهر بطور ايڇ سي 15 انچارج رهيا. سندس ايمانداري جا مثال اڄ به سڄي سنڌ ۾ مقبول آهن. نوڪري مان رٽائرمينٽ بعد مرحوم دودو خان لوهر پنهنجي برادري جي ماڻهن جو نيڪ مرد ٿي ڀلائي جا ڪم ڪيا. دودو خان لوهر پاڻ ڪاروباري شخصيت به هو. سندس والد مرحوم ترڪ علي خان لوهر شاهي باغ جي نالي واري شخصيت رهي چڪي آهي. مرحوم ترڪ علي خان لوهر سن 1942 عيسوي ۾ انگريزن جي دور ۾ جيل به ڪاٽيا. جڏهن جيل ۾ ڪو انگريز وڏو آفيسر جيل وزٽ تي ايندو هو ته ٻيا جيل جا قيدي ڪنڌ جهڪائي سلامي ڏيندا هئا. پر مرحوم ترڪ علي خان ڪڏهن ڪنهن انگريز سامهون جهڪيا نه، جنهن سبب ان کي سزا به ملي. نه جهڪڻ سبب سندس رڪارڊ اڄ به سکر جيل ۾ موجود آهي. ۽ ناظرين مرحوم دودو خان لوهر جيڪو هڪ سال اڳ تاريخ 6 اپريل 2023 ۽ اسلامي تاريخ مطابق 15 رمضان المبارڪ 1444 هجري تي اسان کان وڇڙي مالڪ حقيقي سان مليا آهن، پر سندس ڳالهيون، ڪيل ڪم، سندس نالو اڄ به شڪارپور سميت پوري سنڌ جي عوام ۾ گونجي رهيو آهي.